ቀደም ተፈቴኖ በውራጃ ቅንብትን በሃይማኖት ፋፋ ተፈቴኖ ቀደም አደ ይዛጽዋ ትማል መኪታቶ ሓድነት አኪራ ኩሉ ሰይራቶ ብአጀሚሩ ተኺሙ ወደ ሰውራ ደሚው ተኺሙ አምጪዋ ኤሪትራ ملخت لوطي بمخنيات اسرا سنه مع التسماتاتنا زخبركم من زخبركن ارتراوان اكل كرمان عالم فتو لومي اسرا سنه لتشحن اسرا 4 ابقدمزا بمحبرسب كلنن كبابيان لتشحن شعتن ستغلط غربسو وينه التي ذكروا حزبي زيت بقع ملخت خم حلال فلم كلخو لنا مستم من انتزاع كبرت هاجرنان رواه زبنان نتمت كاتا زي باللاز خبرت يوتوم فودو امبان سيلشرون غولغولن بحرن كتمان قطرن ترف فردو سماتات مستم بلصقتي ايرتران حلمو كابناوت اكلاتوم مثل كبور علامه زوفيو حربنياتات سمبلان مستم ناتنت زبوم النازمرو نسنت عدنيوم ابجدلي مستمنن قربعيت زبليو مروصات ولاد ايرتراز هون تغارلتي مستن هاجري كندو ولادي ان زمرا منت هاجراو علاما اميدا متصلاي فيتنفيت منا غطما اب عدن اب دجن دما غدلي خي قرر كيسنف كيطمي كينقف تحست انكو حبحن مسورا زوفيا متكاتا البو حربنياتا دكنستو اديتات ايرترا مستوم دع صعداي صنحكم بمبال حادة كلتة سلستة أربعة حموشتن لعليقون بولادهم نابك عالسي زفانو ومو مقلز سانو حربنياتات ولدي مستم حاقروم كندو ولدهم ومقبال مسواتي أبون عدن كم عدلنياتات تقبيلهم بزي فقر ولدي زعبيو دك حربنياتات سوات مستم مقف في سبعية سبيتو كيت أجبت كيت أجبة زينا مسواتهم كم بالسرات استقبلت استقبلة أمين مستم بتصوتهم أحليفهم كهابو عج أمر شنتن مرير مجرفتن كم تجا استقبلوا استقبلان وفيا مس كلا حسوم سكات مجزعتي زلب لبنن قدايز وخنان سدرابيتات من خارن بتن سوراز جمران لولاونت حجرنا زبسران صندق العمى تسنين زخبركم من زخبركم مسواتي اتانا نفس وكف ارتراوي سدرابيت كوينو نفكروم اكلنا كابانان حوارو زفلي حد مريرن نوحين قبلو تاريخنا سلازقونا ابنوس وكفنا برف بوتا حزير كب سماعتاتنا ولاكوا ابنوس وكف سكنت كاب زخرنا زيف الليون تخونو عمت متى اتان زخروم زحرنايا سنكت اعطون فلايد ما مع التعسرة سنة انه قربن زخرم رزنتون انقطن يوصخ ابزا كبرتن رزانن معالتي نفس وكف ارتراوي نتوم زخبر وقنا زخون سماعتاتنا يبكعيو بزبلو زطعمو من قد يذكر صوم ترفي تواسقو سنة صحوف اقر قعزو مبرح شمعة نتصح مقابر سوات اتزرزر عزيو بزحيو نكل حدا زغبروغن اتيناي ايرسعناكمن ملختيو اسرا سنه معلتي سماعتاتنا جن كنيو زخري سو اتزغيد عم نقتلو مرمو ابزا معلتي زيا كنيوتي بستفلالي اقباب نغبرونا يزغ مدب كم ايرتراوين
ውልቅን ኩብን እቲ ዝዓበየ ክንምልሶ ዘለና ሕቶ ሕድሪ ስዋኣት ኣብ ግብሪ ተርጊምናዮ እዩ። ሕድሪ ስዋኣትና እንታይ እዩ? እቶም ዝበዝሑ ኣብ ክሊ ዕድመ 20 ክሳብ 30 እንከለዉ ዝሓለፉ መላምል መንእስያት ኣብታ ናይ መወዳእታ ናይ ሕልፈት ካልኢት ሕድሪ ክህቡና ከለዉ እንታይ ይረአዮም ነይሩ? ልክዑ ኤርትራውያን ሰላስተ ወራረሰ ናይ ወለዶታት ቃልስን ቃልሲ ዝሓቶ ኩልንትናዊ መስዋእትን እታ ንኣስታት ፍርቂ ዘመን ዘለናያ መሰርእሰ ውሳኔ ኣብ ቅድሚ መጋባእያ እቶም ትማል ነቲ ተገዲድና ዝኣተናዮ ገድልን መስዋዕትን ዘብቅዑና ማሕበረሰብ ዓለም ብደምና ረጋጊፅና ኢና። ናይ ዝህያው ምስክር ድማ ኣብ ግንቦት 1991 ብግብሪ ድሕሪ ክልተ ዓመት ኣብ ሚያዝያ 1993 ሪፈረንደም ብምግባር ብ99.8 ድምፂ እወ ነቲ ደምና ዝኸፈልናሉን ብሉፃት ዘሰዋዕናሉን ውእላውነትና ብምድማፅ ባንዴራና ማዕረ እተን 181 ልዑላውያን ሃገራት ክንሰቕላ በቒና ኢና። እዚ ድማ ገለ ክፋል ደበስ ናይቲ ሰማዕታትና ዝሃቡና ሕድሪ እዩ። ዝኸበርኩምን ዝኸበርክን እዚ ኣብ ዓለም ሒደት መወዳድርቲ ጥራይ ዝርከቦ መስተንክራዊ ቅያን ጅግንነትን ዋናታቱ እዞም ሎሚ ንዝክሮም ዘለና ሰማዕታትን እቶም ትማሊ ማዕሪኦም ዝጎየኹም ኣብ ውሽጥን ኣብ ደገን ትርከቡ ሓርበኛታት ተጋደልቲ ህዝብን ይኹም። እቲ ኣብ ዝኣተኹማ ደድሕሪኹም እናጎየየ ኩለንትናዊ ስንቂ ዝቐረበ ህዝቡን ማዕረኩም ኣካል ዋንነት እዩ። ከምቲ ገዛ ምስ ወነና ናብራና ንኽፅብቕ ምቹ ኣቑሑት እንመልኦ። ኤርትራውያን እውን ሃገርና ምስ ተረከብና ህዝባ ውሕስነት ተሰሚዕዎን ደስ እናበሎን ብቕሳነትን ረህዋን ንክነብር ብልፅግቲ ሃገር ንክሃንፅ መሰረት ዝኾነዎ ዲሞክራስያዊ ስርዓት ክተክልን ቋም ክነግስን ነይርዎ። እዚ መስርሕ እዚ በቲ ብዙሕ ሕቶ ከልዕል ዝኽእልን ሓላፍነት ምስካም ዝፅበይን ዘሎ ደባዊ ግጭትን ንዕኡ ስዒቡ ዝመፀ ኩነተ ኩናትን ንዓሰርተታት ዓመታት ኣብ ደውታ ፀኒሕና ኣሎ። ውሽጣዊ ፖለቲካዊ ለውጥን መስርሕ ዲሞክራስን ነዚ ይትረፍ ዶ ሓደ ፖለቲካዊ ውድብ ንሓያላን ሃገራት ከይተረፈ እውን ንዘይፍትሓዊ ውሳኔታት ብቕልጽሙ ሴሩ ዝሰዓረ ጅግና ህዝቢ ኤርትራ ብጦርቃሽ ግዳማዊ ተጻብኦ ኣመኽኒኻ ካብ ምዕባልን ብልጽግናን ካብ ትግባር ቅዋምን ምንጋስ ዲሞክራስያውን ፍትሓውን ፖለቲካዊ ስርዓት ምኳር ውፅኢቱ እዚ ሎሚ ንሪኦ ዘለና ምስሊ ኤርትራን ኤርትራውያንን ወሊዱ ይርከብ። ነቲ ድሕሪ ብረታዊ ቃልሲ ሕድሪ ሰማዕታቱ ብግብሪ ንምትርጓም ንህንፀት ሃገሩ ብዓቢ ፍናንን ተስፋን እጅጉ ሰብሲቡ ዝተበገሰ ኤርትራዊ ሎሚ እቲ ዝነበሮ ተስፋን ሕልምን ሓፊፉ ኣብ ፍቆዶ ሃገራት ፋሒሉ ይርከብ። ሕድሪ ስዋኣት ተጠሊሙ ስድራ ስዋኣት ግዳይ ዘይቁኑዕ ምሕደራ ኮይኖ ሃገር ስዋኣት ድማ ምስላ ተደዊኑ። ዝኸበርኩምን ዝኸበርክንን ፖለቲካዊ ምዕባለታት ዞባና ንከታተሎ ከም ዘለና ድሕሪዚ ናይ ርብዒ ዘመን ጉዕዞ እቲ ብመንግስቲ ኤርትራ ከም ጠንቂ ደውታናን ዘይውሕስ ፖለቲካዊ ኩነታትናን ክንገረና ዝፀንሐ ዝዓበየ ስጋት ተቐንጥጡ ይርከብ። ወላ እኳ እዚ ዝሓለፈ ኣሳት ርብዒ ዘመን ጉዕዞ ብግቡእ ክምርመር ንግዜ ዝፅበ እንተኾነ እዚ ሓድሽ ምዕራፍ ፖለቲካዊ ለውጢ ዞባና ብፍላይ ንሃገርና ኤርትራ ፀጥታ እናውሓሰት ውሽጣዊ ፖለቲካዊ ለውጢ ንክትገብር ግን ግዜ በሲሉላ ይርከብ። እዚ ለውጢ እዚ በዘን ዝስዕባ ጠለባት ክረጋገፅ ይግብኦ። ቀዳማይ ቅዋምና ክትግበር፣ ካልኣይ ኩሎም ናይ ፖለቲካ እሱራት ብዘይቅድሚ ኩነት ክፍትሑ። ዝኸበርኩምን ዝኸበርክንን ናይ ትማል ጀጋኑ መራሕቲ ሰውራ ኤርትራ፣ ዝኸበርኩምን ዝኸበርክንን ናይ ትማል ጀጋኑ ተጋደልቲ፣ ዝኸበርካ ዘይትፀዓድ ጅግና ተቓላሳይ ህዝቢ ኤርትራ፣ ወላ እኳ ሳላ ውሕሉል መሪሕነትካ ትባዓትን ጅግነትን ዘስንቕ ሞራልካን ተወፋይነትካን
أنا كحلف نسخات صنح زبل بتساوي فقر زتفق متكل كان مسوات حن بتان دلي هاجرنا ترخبنا كم تان حال ما هاجرنا المقيارة حجون حلفنتنا كنواتع مدرخ يتقلبكمن يتقلبنا نالو إذا حدر سمعتات زخونة هاجرنا هزبا بقصانة زنبرة بالتسكتن فتحاويت النمقبارة عرفتي زين حتى لونا يوتو فلوخونان عمامنان قوني بقى نعمتا كلو قرنتات حقرنا بشم مثله اللاونتنا زودقو سماعتاتنا تغيرو سدرابيتات ارترا كابتي تبتننا لوز اللواء ناي حقرن ناب حقرن تمريسن بقصانة برهوان عم مسرح انتسات حقرن ديموكراسياوي سرعة تنرخب تسفاي قدب يبلو سماعتاتنا اتوم زخبرو تك ارترايو إفرا هاجرنا دما كبسة معتاتنا بحد راس تركبنا يا هزبلة تقوتنا زل ألم أو زخرن كبرن سمعتاتنا ودب تدرس إسراع سنة كل تشحن إسراع أربعة كدبس دبساي كتك تكي إيه كتفري فرويني كتطر سقا قالو دبال تطعوشن حريقة كاب حرود أتي أنقوع مرقن كاب فتفت أتي ززلم لمي ندخلسك أفون دحبسك رسن أبا تتقول له أبا أهرم أبا ودق أبا حوق يحز كرق يرقبه اندالك يا أبي غاس أدي ودغي نهاجراوي دحنت أما كل خال هاجرو حنيفو يلن أي مسأكن يغاكم بخص تلحت أتقوى يبلغ تايد الناس أتصدون سلكا الله وسلكا أي كنندو يلن أي متأكم يقبلها لا حسيس قوي بالله زي ولاد مسكون كيد استماع رجل أما ولاده إن كان دار كم زد خوهم كين كاسي إذا نحن سأدي كنا كل تجزي دي كنا ثلاثة أربعة تجزي تملا لسنا قالكي يلا ودخي يرلن إلنا يندلنا أدي فاسي كميلا تطوبنا له ورا خميلا قدا كميلا كنبرا إزيخي أكلك أكسادا دي سنة ورا كي قنتك حبوك أنت أكيتا أنت أتيع وقيتا إزيخ آنتو مكل خالدلو دكي أهوهم تبلا دسي أبصفحات كنديك اللي متركتك أبجزي خي أبينا يتاريخ تسمي ذلك تري أنتقل كمزي عينت هزبه من التاريخ أي سنة ده وحد يكون نمبر أم بي بي حيدت معلتها تكون نمبر أزجوم زد نقوم نبلا حد سبات كزارون كمدرون كمورون سمعي نزي حرق زي بتخكل أو هاجر وقستوت سني دوري أيوه أب كم زش مدرسة زي صحف ومصحف الله قبل زت فرق نزلوا أي مسلم عدي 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 كي سماي تكسل عليك وقبتي جقان نوت ودي دلوات المسواتي قنباروم زهبون حاجين رستي شمع أخوي نوم صبروا الكي مبهتي عدي عدي قنبلة عدي عدي قنبلة درد كي بحري زماكلة كرس من رخي معدن زعورة انبطات كي تاريخ جغن الناس سندو يوم رسولة تمدحي رمز تولدو عدي قولا قول كي دم هاي زعفصو صنعت كي تبعز ورصو لوبات كي عدسمتدك غزت شغلو معيز للي أم ربطو يقولو
عدي متمتص عدي متمتص صلايخي تعنقفي قصه حساب كي ترانا بريز فحصو قفخي ما عرز اللحصو دم بخيش شاي زغسكوسو ما قراخيا انت عبايز النقصو مهلا وخي هيوز وحصو زناركي هقراوي زورصو عدي موك والكي زيت الجهر اللو مسرات ودسا من السقيك اللخي معقلو لتاريخ تنصواي تتسيان اللو لتاريخ جبننات التعبان اللو مسواتي ذكخي تمكح اللو داين سلخي وتقفلو كلو سخف هاي بلكي عدي سخف هاي بلكي عدي نحنا لنا دلوات نزخونا انتتات نخو اسنو سمعتات عدي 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 سمعتات